بلے افسوس، 85 ءَ چی واجہ مند ءَ یک پیم ءَ نمائندہ پیداکی، داں روچ 23 مرچی، مرچی 2023 نمائندہ موجود مندے، بلے بیائے مندے حالا بچارے کہ ارے 8 گھنٹہ و بجلی واسطہ بیائیں ادا، شما گڑا چیا مندے نمائندہ بیتگے؟ شما مندا چی کتا؟ ما کہ ادا حساب دئیگا بلگاں، کیا چچو سال، کیا چچو سال کہ استی پارلیمنٹ ءِ توکا گوازینتا، آ انچو مندا نہ نشتا، انچو اسلام آباد ءَ نشتا، بلے آئی ءِ باوجود مرچی بیائے مندا بچارے، شما حیران بے مندے حالت چیئے، شما حیران بے تمپے حالت چیاں۔ گڑا وہدی کہ ما وتی نمائندہانی حالا گندگائیں، ما وتی نمائندہانی حال دیتا، مرچی ما مجبور بیتگیں، ما ہما مجبوریا چی وت در اتکگیں، اتکگیں ادا نشتگیں۔ نی ما اشتہ مارا نمائندہانی ضرورت نہیں، نی ما ور نہیں وتی فیصلہاں کنیں۔ مارا یکے چی کاں، چون کاں، چہ پیم مئے گونا فیصلہ کاں، ما اتکگیں ہمشے روڈ سرا نی فیصلہ کنگائیں۔ باید نیا کہ ما انچو سال پارلیمنٹ تہا گوازینتا، کیچ و مکران انچو مردماں ای پارلیمنٹ تہا نہ گوازینتا، انچو کہ مند مردماں پارلیمنٹ تہا گوازینتا۔ آ صوبائی اسمبلی بہ بی، آ قومی اسمبلی بہ بی، ہر دو اسمبلیانی تہا کہ مند نمائندہ تو 85 ءَ بگر 23، ای 45 سال باں، 45 سالا مرچی بیائے مندا بچارے، ہرچیا وتی گردہ علاج کنائینگی، یک بری مندا سفر بکا، پتری در نیتکا منا نالت کنے۔ گردہ علاج روڈی، اشکا شما روئے ڈاکٹران زران دے۔ شما رو وتی گردہ پتری کشائینگی یا برے مندا سفر کنے۔ ما شمارا، شما مرچی مارا گوشگ بیتا کہ مند واسطہ انچو ارب پاس بیتا، مند واسطہ انچو ارب پاس بیتا، مندا لائٹ روک بی، مندا کہ استی سیوریج لائن بی، مندا بارڈر ٹریڈ بی، مندا بارے چی چی بی۔ خدایا چارے مارا چیا چون ریپینے۔ یک ملکیا 2 گھنٹہ بجلی نی، اودا بارڈر ٹریڈ چتو بی؟ یک ملکیا روڈ نی، اودا گاڑی چتو کئے؟ شما ای بارڈر ٹریڈ مالا آسمان برے۔ شمارا کہ روڈ نی، شما ای بارڈر ٹریڈ سامان آسمان چے برے۔ مارا چیا ریپینگائے؟ کم از کم احساس بکنے، کم از کم مئے گونا مارا، ما شمارا شر دیتا، ما وتی نمائندہ شر دیتگاں، مارا کوشش ہمیشی، مئے وتی، مئے مردمانی، ما مرچی حاجی نور قیادت ءَ ادا اتکگیں، ما ایدگہ مردمانی تم۔